السلام عليكم ورحمة الله وبركاته صاحب بداقي ميغا اي قدر انت مضان اد باندين سلام يا ملك صدافة عالم كاد كجوكتان سرواد صاحب يال مانتا دمر كصومالية تنداء دير تنداء دحدحاتك اي هوي دا وينبا حلمت اي كسميهين وعد عضا حلقان اذي كغموقت وحان إيدي تري المهيج يعني جود إيدي ترني إيد أنا وح إيدي كليجي هدي أنا حان كرقاب أقعد سلعة أنا بقى أنت أنا سلعة إن المهيج أنا كده حركيو وحان جم قرعون ير وأسوأ مشي نالكقات ويا سومالي هذا هر اللقط قات تضبع عروض الدرق يسود أنا يشر مركي يا إذا شكي سديدا سعد جود هود اللقط قات عنو جم سومالي أو المهيج أو علاش كوجي ريسوري أمولين أمس عيسى نالين محكمة دو أيقعة مسي اللقط قات توس ودن كاني وينو كنمي إنه قام عايز قبسنا عنو جاذا ولا قادنا هدا عنو جاذا لا قادنين نخن كذا لا قادنا إله إلمه نهيدين بتبهدي وأنا كنا تلنيا إنا عرور تو هذا كك حيستنا لكان وحينو أرجنا خوي الدائرة إلمذا كقبانيس خوي دح دحادة أو إلمذا كقبانيس إيه خوي وين أو حدنا سلم إذا إلمذا كقبانيس وحينو أرجنا hooyo iyo ilmahoodii oo isku baxna hadana la kala qaadayo su'aasha suudinta mudan ayaa waxay tahay maanta yaa u sabab ah ilmaha yar yarka ah ee gaaladu qaadanayso haddii Yurub ahaa lahayd haddii America ahaa lahayd ee guud ahaan Australia Canada midee doontaba ahatee yaa mas'uul ka ah ma aabaha ayaa sabab u ah mase hooyada xog badan oo idinka dhaxsoon ayaan halkan idinku la wadaagi doonaa maanta halkan waxa kaaga muuqato waa hooyo Soomaaliyeed waxay joogtaa dalka America haddana maanta halkaas ayay jiftaa oo marshabiyeediga qabowga dabeesha iyo barafka gaajada daryeel la'aanta iyo weheel la'aanta ee u dheertahay maanta lixdii caruur ah ee hooyadu ahayd in maanta horteeda lagu kaxaystay kaaga darane cunug markaas dhashay oo qayb ka aha ilmihii laga kaxaystay hadii aad maqli jirtay gablan waa hooyadan oo kale maanta waxay joogtaa America haddana cid la ciirsi ay taagan tahay hadaba hooyadan waxa muqaalkan ka soo duubay ninkii ahaa Haaji Dabcasar oo muqaalkan guud ahaan bulshada Soomaaliyeed la wadaagay waa muqaal ee aad iyo aad u xanuun badan tahay qof dareen dam qadalan ay ku adag tahay hooyadan heer wixii gaartay caruurteedii 6 iyo 5 intay ahaayeen garan weyday ayadoo qoys taagan hadaladeeda waxa kamid ahaa dadka u dhashay America ma xuma laakiin cilada ugu weyn ayaa waxay tahay systemka dalka u degan ayaa sabab u noqday maanta ilmihiiga horteeda in lagu kaxaystay waa muqaal aad ku dareen gelin doona daawashadiisa intaas ugu gudagalin haddii sa tahay booqashada igu horeysay waxaan si xushmad ku dhahantay kaga codsanaa walaal inaad nagu soo biirtaan oo aad channelka subscribe ino saartaan sidoo kale waxaan si xushmad ku dhahantay kaga codsanaya qof walba oo muqaalka daawanaya inuu laag tah iyo sharti soo kan daro si muqaalkeena uu u gaaro saaxiib badan waxaan kaloo idin ka codsanaya hooyo walba oo maanta dhibaateysan caruurteedii laga qaateen inuu Ilaahay dib ay u midoobaan waa kan muuqaalkaasi dareen badan kugu dhali doone ayar aan u daawano oo ciidi ka saar dadkii soo qaxiyay oo guriyeedii dalkeedii ka soo qaxiyay iyo kuwa xabada Ilaahay hadda isla dhacay Ilaahay baa idin weydiinaya maantadaas meel walba ku dayacan ila Nairobi lagu gowracayo wadooyinka Mareykanka yaala saa u daadsan maalinta qiyaama Rabbi
عاش وقبلها هلك قد يعني صوماليه إلهي وإذا ودينا يكون سوقي كوه هلك قد داونا يوحس أنت هذا السنة شن سنة ميام سكبدون ميام ستون سنة ميا بهلك تعالى حق الصوماليه ده ملك سوى شوكتها مقبلها هلا بتبادي هلا وقرقار هلا نحرس هلا عاوي إلهي إلهي فرج أوفر هذا السلام عليكم هو قرع من قوة قرع هو دانتس كما قوة دانتس دانتس كليل واي كليل يا كليل كليل ها صدح حباك وجهت انتني أنا ولا الكابان هي وكاتب وأدير كابان هي صبحي واكو إبادة هبينك واكو إبادة يا قالوا لهم بيني كل شيء غير تعال بين لكن أنا واكو تعلنا أنا واكو تعلنا أورك كوب بحية لعرورة كها قاتين عرورة كها قاتين كني سدك كوب طورة أفضو بين كوا هسه لعبتي أنا كسيان وكها حوجي لعبتي مكها قاتين مكها قاتين إيش مكها قاتين بريدوس بريدوس ما يا أوكي واي Yes. Okay. Thank you. Yep. Hello. How is cool? Hot free. Hot burritos. Okay. MashaAllah. Coke, how much are you? Sprite. I'm good. Sprite, ginger. Good. Okay. Much are you? Oh, MashaAllah. Ice cream. Oh, you like that? Freezing, but I ice cream. How you cook it? Okay. What else did you Yeah. Okay. Chipsy. You like chipsy? Okay, Chipsy. Okay. Oh, come how are you? MashaAllah. You like that? Okay. What else? Let's make it. Okay. Suck my water to the hole. Best, please. ولا سياتها واكو تشعلنا اساس مقت اي نو قالك هذا هو صومالي ولا وين يكون يمان العب سيان ما قرت انت يو ذا اونلي صومالي اي ماده او مقت افضل مي مان كوي كل عدايان لي واي انت اي كانان دانكن دونات عدانك صومالي اني كل يكون يمان يا كم أي مدن سومالي؟ لعكم السيان؟ قروكم الجيان؟ سومالي أنت مجوعان به؟ يا على سومالي أنت مجوعان؟ وابوحان وابوحان؟ تكام متها ما هني يا؟ ها هذا وايز أنت مجوعان؟ وابوحان عيدك بتن؟ بكون دعي؟ ماكو تعلنا؟ ماكو تعلنا؟ والله ماكو تعلنا؟ قبل نردي بتا تاس بس كحلك واي؟ بيجي العان جياته؟ يا نفي مال بوكورينا واكو جعلنا الله اكو جعلات اولاد هذين الله كوسعش لحدا عرورتاي الله كوسعش يا نبادي عفل ام سابح يا وكاور هينا ولا لها انا واكو جعلين سومالي واكو جعلين وكو يمانيان يا يا يقو سلام وايه الى قاده اول داي لون يا قف الى قاده اي مالها موتهاي هاي alaabad badan hadii isisid too much hadii isisid yaa ilaa wad wada oo guri gurigan ku geeyay ku dhijinayna aad leedahay adiga he guri inta oo laga helay he yaa ilaa qad qadam alaabad waa ilaa lagu qad qado wiil fiican oo qurux badan oo Soomaaliya ku keenayda oo ku guursada ku jecel inshaallah hude inshaallah waxa jecelna walaashay Be strong, be safe. إلهي أكو حفظي، إلهي أكو دور عرورة هذه نحن هي إن الله كويس عيش. مك keep in mind one thing. قد كان عدان كان عرورة كهذا لي ويكها قاتل. وعي كوكي نيان، كوكي كافي عرورتي نيا ما هيستوو. تاليا لو. ما قرر. يا. Government هواي. Look at Germany, America, هواي ماركينو. ها. System. باساس. System. Government. System. باحون نحريس ماله دكم شعب كم ها ايه سيستم كويس سيستم كقلد دولد هذه دولد كها قاعد عروت دولد اي قاعد اني اسكمر كده لبوا علي قاعد
هي لابو بيلا هيستا هي سدح كبده شان المودا قوا هي اللح بعد قتري لا والله وام لينا بكوز انا دن مركا هذا سوا كا قادريه اه انا دن والله استرس اي كو دعي موتها هي سو وقتي قلب هو اي قاتين غورين ياكو هي سبتال كو اي وانا ميل يجري من تقنا عروتي هيا ادفش نسينا هي I don't have a lot of money. دار لو قصيو شغال لو قصيو انكم في عن لو قصيو غاري في عن لو قصيو غبر في عن نقطي هوير ريسبونسبل نقطي عرورتا لو سوليو اد بروف غريسيد ان عرورتا هيسن كرت سو ديار متي ان شاء الله ودي ان شاء الله الهو يسخر ده ساس امين حوش صد من بلون ديار متي قد كاغ ما مقليسا هدان ربنا ان كو شقينا كو خدمه عرورتا لو دغالنا ديار متي يا ديار متي كو تلا غلطا سي شاوش سن بلا بينا يا الله كو غرغار يا اوك جعلنا السلام عليكم سومالنا اوك جعلين ددكاغ وا دد ديغ لوايا وا كو حدا بلابيان هاوش حدا بلابيان يا الله يرى لو قبر ان شاء الله مقرت ان شاء الله السلام عليكم وي لاف يو يا تركيو دنبا افريستاي فروزن انقدي سنكنا دوف با قدا دالاي قبو درتي خلكاسي كو نوشا كبدين داو No rush aku deh. No rush insya Allah beramis kan dah mesok. Tapi walau saya, oh isharo dengan aku cakap saya, kau ulu lagi si. Baik tu walau saya cakap lah, kau yang mana ini si walau saya, walau saya kalau aku cakap saya. Fikirin deh, fikirin deh. Don't think too much deh. Ada yang fikir aye. Ah, fikirin deh. I don't like when my family thinks too much, you know. Okay, wahai ramai ini arut ikut saya. Aye, hati family gay, hati fikiran. Heh. And I'm not sure if you're a kid. صح السلام عليكم ويد الله عديس قبدي نوتا سواد الله عديني سما شاء الله السلام عليكم وين أتغي ما تغنى أويس حلو نو أويس هجي دقنتاي ها هجي إيدي دقنتاي مقال مال نو درس كذا واي ما أتغي because غرقة واقو غرتة أقول ماشي دقنت واقو غرتة أنا واقنا إيدي ماشي جوتة وين كتش عشاي أيدي نك أيدي عرورتة أيدي واقو تعليين يا ولاش هذا كلامه سو متى ديار متى؟ أنتي موتها جاية مركلة أخرى. Today busy أهاي. I got to few programs سمينا. لكن وياك تعي وحي ربع عروتي ريكو سعليان. إن شاء الله. سو ديار متى؟ إلهي إن شاء الله. إن شاء الله. يا. طال قدم بس. فريقي قدم بس وحمدرا يا. كنتي عايشة الصومال خير الله يسيو رمضان. قفك إسلام كأولعك هذا البيسن أقرأ حواي على سكوا سؤال يا عن سكوا جرب استغنو إسلام نمو يه صومالي نمو
جزاك الله خير تاسين هو ولاش نورته أما حبيبه قبل ولا شيد الله يدنا حفيه قبل لنا الله يحفيه كلنا الله يحفيه زوج كذي هي جارية دي إن شاء الله خير بعد عي إن شاء الله هذا هو Somali Community Advocacy وانك وحريريها ونحيي الدولة هي باهدة the needs and the rights of the community ولكن يوم قبل لنا لبن داي علمي عامو قيباك لدون اي جارية اسكال مستان ما أمالي نساء إن الديار أتهين إن وزارة عافماتك الله يرادي سي قبل لي حلقة مكرتان ديارة هنا هاي وحانا شقيرين وزارة عافماتك لشقيرين بلشي لشقيرين دولدية لشقيرين انت اي مساجدك لسكو دارو انت دمان يو فاملي كرشان سكو دارو نا وحقا مقام كرنا قبل داس ديارة مستنو قبل داس واي كوريشي بالصورة سو بوسكاس أديغو مانتا فدي إدل إرسيغا لح عرورة و إلهي كوغو أرزاقي وحي دوننا أهدانو خويدو وابير وحدالي آبها إدي دون تاو أهاتو أما سومالي ها أهادو أما أجنبي ها أهادو بالفيري مانتا مروالبو لباتة دا ووين إدى إي تابانيسو وخويدا مركا لغا صوتاكو عرورتي أو لغاتي أديغو بالعرق إنتا موغال عد مانتا صو داواتي بوسكاس أو آبها كاقايلينايو مجيرو أبها وكبير أدقيا هويدا هويدو وان حريس هير وحي غارين غاركوت مانتا مرشي بيديغاس اي اجيفان عروتي اي اي غان لين مركي لغا غاتي مانتا قوري هديات كلو شاحي وحبا ماحان مربها دي اندها نور كودي عروتا دي خورتا دي لغو درير صدي هويد والبو اي أبو والبو مانتا وحي دالكاسي شايو آدين وحي تاي نولو قروح بادان مستقبل عرورتود إني حالك عسي كود نسان لكن وحي كلا كل مين وكاف يكال ديري عرورتودي اي اياغا دلين او ديگو دي دعان كوداها ايا حورتودي لغو دارير صدي ايسان اريكا ديه كرين الهي وحان كبرينا هوي والبو اي آبو والبو او المهو دي لغا دارير صدي اي لغا كحيستي قاب والبو ها لغا كحيستي انو الهي دب اسو سو عليو دبنا اي اميدوغان فلان adigana maanta u ducee maanta wixii ka mudayn waxay tahay garab istaag hooyo walbo maanta dhibaateysan ilmaheedii laga kaasteenay waxay kaaga baahantahay garab istaag fadlan aynu u wada duceyno hooyo walbo oo maanta ku dhibaateysan ilmaheedii aanan arkin qarkood ayagu bilaa jiro qarkood saacada jira ayaa laga kaxistay jaani erif halkii ay joogaan war iyo wacaal uma hayaan xarun intee la gaay hooyadaas dareemi karta ilaahay waxaan ka bariyna hooyo walbo ii aabo walbo maanta arurtiisii laga kaxistay inay dib u midoobaan farxadoodana ay dib isugu soo noqoto wad ku maasantiin daawashada muqaalkan hadays taa booqashada adigu horeysay waxaan si xushmad ku dhaantay kaga codsanaa walaal inaad nagu soo biirtaan oo aad channelka subscribe ino saartaan sidoo kale waxaan si xushmad ku dhaantay kaga codsanaya qof walbo muqaalka daawanaya inuu laagta ishaati soo keendaro si muqaalkeena uu u gaaro saaxiib badan muqaalkan mid la mid ah inta kulmi doono السلام عليكم ورحمة الله وبركاته.